ها هي ٿي. هيڏي هتي بيهه هتي بيهه هيڏي هيڏي. اڙي ڄٽ ڄٽ هي هيرو ڪهڙي اينگل کان ٿو لڳي وار ڏسيس ۽ هي ڇا ڪپڙا ڪهڙا پارايا هيس. صاحب 10,000 ڏنا اٿس. ها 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 پوء پوء هل هل پهريان ٻڌائي ها نه. واه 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 پرفيڪٽ صفا اڪشي ڪمار ٿو لڳي. شاباس هاڻي ڪجهه ڊائلاگ ٻڌاء. مان ٻڌايان؟ ها. اٽو ڳوهيندي. بلاول خان مان توکي رت جون الٽيون ڪرائيندم. نه في الحال جذباتي ڊائلاگ نه آهي. ۽ في الحال لو اسٽوري آهي. لو اسٽوري ها هن مهل ايڏا ڇوڪري پهچڻ واري آهي تقريبن ٽائيم ٿي ويو آهي. ڇوڪري به آهي. ها ڇوڪري صحيح آهي صحيح آهي. نه ٿي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ. ها. مطلب توکي پيار وارو ڊائلاگ ڳالهائڻو. پيار وارو ڳالهائڻو. سمجهائيس نه اسسٽنٽ. اڙي بابا چؤ ثمينا تنهنجي ڪري مان سڄي دنيا ستي ڪري ٿو کائي سگهان. ها ائين. ائين چوڻو آ. ها. اڇا ائين چوڻو آ. ها. صحيح ٻڌاء ائين چوڻو آ. اڙي ها بابا. ٺيڪ آ. تنهنجي ڪري مان سڄي دنيا سان ٽڪر کائي ٿو سگهان. بابا ڳالهه ٻڌ. پهرين ڳالهه ته هن ڇا ٻڌائي ته ثمينا تنهنجي ڪري مان سڄي دنيا سان ٽڪر کائي ٿو سگهان. سمجهه ڳالهه. صاحب هن کي ڇڏ نه. ڇو؟ ڇڏ نه ڳالهه سمجهه نه. پر ڇو ڇڏيان نالو آ نه ڪردار جو نالو آ نه. اصل ۾ ثمينا منهنجي پڦيء جو نالو آ. اڙي بابا ماڻهن کي ڪهڙي خبر آهي فلم ڏسڻ وارن کي تنهنجي پڦيء جو نالو آ. نه نه ڀا گهر جا نالا خبر پئجي ٿا وڃن ماڻهن کي. اي بابا تون ڳالهه کي سمجهي ڇو نٿو؟ سمجهين سمجهين. ڪيڏي مهل سمجهندين؟ سمجهه ڪجهه بيستي ڪندو. سمجهايو ته سمجهان. بابا ڳالهه ٻڌ نه هيء هڪڙي فلم آ. فلم آ. فلم ۽ ڊرامي ۾ نالا هلندا آهن انهن جو ڪو مسئلو ناهي هوندو ٺيڪ آ نه. ٺيڪ آ. هاڻي ڀلا تنهنجي ڪري کڻي نالو مٽايون ٿا. ها صحيح. ها نه ٻڌائيس. چئو. ڪونسر مان تنهنجي ڪري جان ڏئي ڇڏيندس سمجهي نه. ائين چوڻو. ها بابا ڪوثر مان تنهنجي ڪري جان ڏئي ڇڏيندس. صحيح ٻڌايو ائين چوڻو. نه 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 ماري نه ماري صاحب مان ٻڌ. تنهنجي ڪري بي ڪري. تنهنجي ڪري مان جان ڏئي ڇڏيندس. ڪوثر ڪير منهنجو ڪوثر ڪوثر منهنجو پيء چوندو ها. ڪوثر منهنجي پڦاٽي ڀيڻ جو نالو آ. اڙي نالا ته بابا نالا ته هوندا آهن تون ڳالهه کي سمجهي ڇو نٿو يار. انهيء کان پوء هر نالو تنهنجي ڪنهن نه ڪنهن پڦي جو ماساتي سوٽي سڳي الائي ڇا ڇا نالا هوندا پوء. نالو مٽائي نه هيڏي ٿي هيڏي ٿي هيڏي ٿي هاڻي ڳالهه ٻڌ هاڻي سولو من اهو توهان جو نالو هوندو ئي ڪونه الله ڪندو تون چئو امبر مان تنهنجي ڪري پنهنجي جان ڏئي ڇڏيندس. ائين ئي چوڻو. ها. او نو. مان ٿورو پاڻ کي قابو ڪيان. ها. ها. چوان؟ ها. دعا ڪجو خير. اڙي ڪهڙو ملهه تي ٿو وڃين هل وارو ڪر. مان تنهنجي ڪري جان ڏئي ڇڏيندس. او نو. امبر وري تنهنجو پيء چوندو امبر امبر نالو ڇو ٿو وٺين. امبر منهنجي پنهنجي ڀيڻ جو نالو. هل تون هل ٿورو مان هن کي سمجهايان. هي خدا جي ڪا سڻائي ٿئي توکي ڪو هيڏو سڄو شهر آ يا ٻين شهرن ۾ فونون گهمائين ها ڪو ٻيو ماڻهو گهرائين ها توکي هي هي ٻڪر لڌو. اڙي بابا صاحب 10,000 ڏنا اٿس اهي جيڪي 10,000 ڏنا اٿس نه اهي جي سامان وٺي مان تنهنجي گهر ڏئي آيو آهيان. سامان وٺي گهر من کپائي به ڇڏيئي. بڙيا جوان بڙيا ڀلو ڪم ڪيو اٿئي هاڻي اونچڙا اڙي او ٻڪر هيڏي هيڏي. ها ها صاحب. نالو ڇا اٿئي؟ اهو پپو چوپڻي. پپو چوپڻي. ها. هاڻي ڳالهه ٻڌ 10,000 ڪنهن کي ڏنا آهي؟ هن کي. ۽ هيرو ٿيڻو آهين؟ ها هيرو. هيرو ٿيندين؟ ها هيرو ٿيندين. هاڻي هيرو تون ڪونه ٿيندين پنهنجا 10,000 وٺي. مون کي پئسا ڏي. اداڪاري پئسا وٺي اداڪاري ڪر. هل مگر پوليس ۾ ٻڌرائيندو.